افرو 5 سال سر درکفتن کم هجمار روزنامه آوار دا درباز دبن کوبک کم روزنامه روزانه لدهو که کتیه بردست خواندوانان لئیک چریا ایکی سال 2009 روزنامه آوار کتیه بردست خواندوانان جروجا درکفتن و خجی تانها روزانه دکویت بردست خواندوانان جگری سرنویسر روزنامه جی بحثا دو آرمانجین روزنامه آوار دکت. روزنامه‌وار به درکفتن ژماره 1186 سالا 5 ج تمن خو درباز کرد کل اکی چریا اکی 2009 به 12 برپران و روزنامه کا روزانه لدهو کی کفت بردست خواندوانان و پاشان ژمارن برپرن و هات نزیده کرن بو 16 برپر یک ج آرمانجن روزنامه‌وار گرینگیدان به دوکا کرمانجیه آرمانجا اکی پی ابی کو دوکا بادینی آن چین بجین کرمانجی بوما جارا کادیتره پیل تو وراره بکتو پیشوشد. آرمان جادوی جبه او بی کو روشنبیر کردن خلکی ما روشنبیری که میان رو دوری رادیکالیه بد روشنبیری که اتخزمت ملتی دابد اتخزمت کردستان دابد کو نبتا اگر لکداریه و یا برین دار که نویلای و لیای دیتره. برپرن روزنامه‌وار هزرو بیرو پینوسین دورا بهدینان هم بزدکرن. جبو روزنامه‌وانان جی درگه که نو بویه کج دسپیکا خو به روزنامه کا روزانه بلاف بویه روزنامه‌وار کو دلیوه کی بو گله گنجا کو دم خدا خودی دادی اکید گله کادان دایا در باز بوی هندک کادان جه هندک اندی و کو ناوروک و کو پیام باشتر بویه هیویدارین بو قناغا بهتن یا روزنامه‌وار پتر ناوروک خو حزب خیتن دیسان پتر بنمایت روزنامه‌وانی اتنافدا بهنه جب جه اینانو و پیامکا هفگرتی پتر یا زلال روحم بیتن خواندوان روزنامه‌وار جبلی کو پیروزباهی استاف روزنامه‌وار دکن خودان نرین و پیشنیارن جدانه بوم بخوجی راستی حوالش بلکو اس روزانات اینم روزانه جی است خینم ل بیچکار رخنکو که من هی اوجی اسیفی دارم یعنی بیچک استایلیوی بلا بیچک شدیایتر بدن آنکو شیم بجن بارا پتر گیره دای وضع بتی کو افریکت دا یعنی پتر خوب پیش بخید آنجی بر پرت خوب پتر زیاده گردن یعنی هندک بورد دیج و بر پرت خود زیاده گردن چه پتر اقتصادی بن آنیت سیاسی بن آنجی ورزشی بن چه در لیدن 5 سالان برینه دوکا کرمانجی خودناف برپرن اکم روزنامه روزانه لدور آبادینان دیتو کو همو سپیدهیان به 5000 تیراژان پیوین و دوکه لسرزار خواندوانان ده هاتن خواندن کارزانفقی وار تیوی دوک دیوید کامرون سروک وزیر بریتانیا ده پیوکدار لکنگره پارتا خدا راگهاند او ایدانه هر ولاتیه که خود کن یکو دچید جبو داعش شرید کد هر واسط بجید او کسین ود کن دیوک دجمن بریتانیا سرداری دگل داهتا کرن کامرون گوتیه جی تیروریستین داعش دربین هرشن آسمانی بریتانیا دوهی به چاون خودیتن و ده سربازی لچپران دجیوان راوستن لی او سرباز بریتانی نابن بلکو ده پیشمرگه و لشکر عراقی بید که ده بزاوکن جبو پراستان آشتی و دیموکراتیا ولات خواه و به هریکاریا بریتانیا شری بکن حکومت بریتانیا ده بجید به انسات ولاتی نوی دست دگل داعش لسوریا و عراق هنو زیده باری 205 کسین دی که وگریان بریتانیا وزارت برگریا بریتانیا را گهاند فروکین وان ین شرکر افرو هرشی بنگه که تروریستین داعشه لروشاوای بغداد کرینه که دبیت دوام هرش فروکین بریتانی لسر بنگهین داعشه ده بیاننامه که ده وزارت برگریا بریتانیا خویا کری افرو لروشاوای بغداد ترومبیلکا سربازی و راسا ترومبیلکا نفر هلگر و بنگه که تروریستین داعشه کرنا آرمانجو هجماره که تروریستان جی کشتنه هفدم دوی فروکین شرکر ین بریتانی جبو پشتوانی کرنا هزین پیشمرگی ایکم هرشا خویا اسمانی لعراقی کریه سر تیروریستین داعش چکدار ننیاس لتاخین شیعیان لبغداد دست به کشتن خودان موالیدین تایبت کریه لدوف داتای که کل بغداد به دستوار کتیه تنها 24 خودان موالیدان که شیع مذهبن هاتنا کشتن خودان موالیده که جید بجید مرم جوه کشتنه حل کرنا آگر دوبرکیه ده نورا شیعه و سنیانده
24 هاولاتیان سویلش خودان مولیدن کاره بل بغداد سردست چندچکدار ننیاس هات نکشتن و حتی ویدمی تاوانبارن کشتیان نهاتینه دست سر کرن. ایکش خودان مولیدان راد گهینیتن کلدیف چه پیورکی تینا کشتن؟ احنا بالنسبه اصحاب المولدات احنا قاعد نخدم هاي العالم ام خودان مالیدینا و خدمت خلقیت کن و خلق ستوی مده هر مالیده که من روناهی داده 500 مالا پاشان به اگر خودان مالیده کی بهتا کشتن ما باوری هيا کلایانه کی ادویتن دوباره فتنه طایفی نافبرا شیعه و سنادان پیدا بکن ادبیجن تاخه که شیعان سنه دست بکشتنا شیعان کن ام دجیوه هزرینه فاحنا هاي نرفضها رفض قاطع. دزگهن امنیل بغداد بلاوازی تنان یاسین و باب اکشوان کشتیان راد گهینیتن کو بری کروی بیتا کشتن داخاز جلایانن امنی کر کو پاراستنا مولیدان وان بکن لیل داویه النیوا شوه کروی هاتا کشتن. احنا قبل تقريبا 15 يوم 20 يوم بری 15 تا 20 روزان چکدارن داعش دادانه سر مالیده که و کسک دناف آواهی مالیده دا قطان و پیاما خورا گهاند که همی مالیدنوان تا خوابه نوامراندن باشی مکومبون اکرو پیوندی بجواتا باجروانی کرو و جوات گوتمه دا خواج فرمنده عملیاتا بغدا کریه و دناوان نیزیکاندا مالیده و خودان مالیدن دهنه پارستن لی اگر هیزن امنی جی نهن امنشن مالیدن خونه دینه کارو جیروکامه بری چند شوان ساعت 12 شوه کاره با گشتی هاتا راندن لما مالیدل ساعت 1 و 15 خلک هل کرد ولدم کره منجی درگاهی دی آواهی درکفتی السر دستین چکدارن داعش هاتا کشتن. ادوی دمیدا خودان مولیدان بخو پاراستنا جیانا خود کن لهندک شوان بناچاری مولیدن خود فروشن. لوی داویه چند چکدارت ننیاز 2 حتی 3 کسان کشتن لدوی مدرسیه ام پاراستنا جیانا خود کن. هزین امنی پاراستنا مدکن لپی آستینین لورا ام جیانا خود پارزین. شر فتنة طائفي العراق برف زيدا بونه داده چيتن و افرو گاشت خدانن مواليدان و تندروين في شري ادفن عراق اشروناهيه برف طاريه دابن. صلابا مرنوار تيفي بغداد. وزیر درو عراق را گهاند امریکا و هفپیمان نوی جوی کی تی هشتنا کو بغداد نویتن چبنگهن سربازیین بیانی لسر آخا عراق بهنه دانان. ابراهیم جعفری وزیر درو عراق ده کنگره که روزنامه‌وانی دا اشکرا کرد که به ولاتن روش آوا را گهاندیه عراق بتوی به هزا پجاهی نینه بتناف آخا عراق. وزیر درو عراق خویاجی کریه که سروری آخا عراق هلا سوره و کارجی دکن دا کو پیوندی که دوستانه دگل ولاتن هفسه دا دروز بکن. لگور آمارا نتوین گرتی لعراق ده مهائلون بوری دا جه انجام کریارین تندو تیجیه زیده ترجه 3000 ولاتیان بونا قربانی. هنارتی تایبت یه نتوین گرتی لعراق ده بیاننامه که دا را گهاندیه جه گره تندو تیجیه و پقین و کارین تیروری لمهائلون بوری 1119 ولاتی لهمو دورین عراقی هاتنا کشتن هر وسا 1946 کسین دنجی بریندار بونه. یونامی رای هندیجی ده مهابوری ده پارزگاه بغداد زورترین هجمارا قربانیان برکتیه و پشتی ویجی پارزگاه صلاح الدین کرکوک دیالا و نینوا دهن او هجمارا قربانیان هیزن امناهیه و پیشمرگه و خلکی مدنی و دیرن. لدوما هیجی یونامی دیار کریه که او قربانی لسرانسری عراقی بونه جبلی پارزگاه انباره که تانها نشیان آمارا درست یا قربانیان لوی پارزگاه آشکارا بک. نوکجی کرم کن دیگل نوچین آبوری و هفکار من محمد شوش. دمی باش بینران دما پیشکشکرنا نوچین آوریه. جدر کی نزیکی حکومت هرما کردستان را گهاندیه شواز فروتنا پترول هرما کردستان ریکوپکتر لهاتیه
مالپەرê Horiyetiyê Tirkiye raportek li ser firotina petrola herêmê belav kiriye ku ji derên hikûmeta herêmê pê ragihandiye. Şêwazê firotina petrola herêmê rêkûpêktir lê hatiye û di plan de heye. Lê paşa rojeka nêzik hinartina petrolê ji 200,000 bermîlan di rojê de bikene 400,000 bermîl. Malpەrê Horiyet jê zardervê ji derên hikûmeta herêmê belav kiriye, firotina petrola herêmê çikî şenînin û daxwazî li ser zêde bûye. Lê gorî gotina ji derên hikûmeta herêmê, petrol bi bihayekê daşkandî nahête firotin û bi bihayekê nêvdewletî dihête firotin. Wezareta Darayî û Aboriya Hikûmeta Herêma Kurdistanê biryar da her fermanberekê ji dervê welatî dirêjiyê bi xwandina xwe bidet dermaleyên bawernameya nû dê ji bo hêne mezaxtinê. Wezareta Darayî rênmaya Darayiya jimara 13 sala 2014 derkir ku lê gorî wê her fermanberekê ji dervê welatî dirêjiyê bi xwandina xwe bidet lê demê bawername bi dest vedînît li wî demî dê dermaleyên bawernameya nû ji roja destbikarbûnê bo wî hêne mezaxtin. Lê piştî ku barname wî ji aliyê Wezareta Xwendina Bala û lêkolînên zanistî ve tête pesend kirin. Ew fermanberên di nava welatî de jî dirêjiyê bi xwandina xwe didin û barnameyeka bilindtir bi dest vedînin di dermaleyên barnameya nû ji bo hêne mezaxtin lê piştî destbikarbûnê. Wezareta Darayî û Aboriya Hikûmeta Herêmê dûpaz jî kir ku li roja derçûna vê biryarê dê kar pê hête kirin. Awareyên lê sinûrê deverdariya Akirê hatîne hewandin û gazinda wê yekê dikin ku taniha harîkariya 1 milyon dînarî ku ji laya Wezareta Kûç û Koçberan ya hikûmeta Iraqê hatiye terxankirin bi hiç awayekî negeştiye wan. Deverdarê Akirê jî diyar kir em dige lejneyeka Wezareta Navbirî komboyîn bû dabînkirina wê harîkariyê bi wan awareyan. Li Akirê jî hejmareka berçava awarên Şingal û deverên Başîk û Hemdaniye û Cihindî de akincîne. Herçend de dezgehên Hikûmeta Herêma Kurdistanê dirêvî nekirîne bo hewandin û dabînkirina pêtiviyên wan. Lê gazinda serekiya awareyên Akirê ew e ku heta nûge harîkariya 1 milyon dînarî ku ji laya Wezareta Kûç û Koçberan ya Hikûmeta Iraqê hatiye terxankirin bi hiç awayekî negehiştiye wan. من فایل چک کرده با میلیونک دینار و حتی ویگا وی کسیش ما اهلی اکری یهاتی نکری آواری دکری ورنا گرته حتی ویگا و بری 5 روزه من فایلک دیجی چکر و حتی ویگا چنینه و وعید هاد ما بچو کنا و مصرف منینا ما برا هلواتن اما عالم پاره ورگرتیه اما پاره ممر نگرتیه اما مصرف مانیا عید هات اما چی بکن ولی خو ما کام دکرم ولی ما چی مانیه ملابستي من داربان ملابستين يا عيدهات ايما ما عندنا وايما نخوشن مي والله زور نخوش ما من بخوم نخوش بارنا هاتيو عالم حميس دستيجر بارا هالقرتيه اري ورا دستيجر مع عالم عندي ركبان دي ولا عامل دكان Jilay xwe ve deverdariya Akirê da diyar kirin, em rojane kar dikin bo yekê ku ev aware bê biher nebin ji wê harîkariyê û navbarî da diyar kirin em dige lejneyeka Wezareta Kûç û Koçberan civiyan ji bo dabînkirina wê harîkariyê bo awareyan. Helbet sebaret ev xêzanê Koçber evê ku deverdariya Akirê akincîne me peywendî gel rêveberiya Kûç û Koçberan û gel wê lejna bilind eval ser astê herêmê hatiye pêkînan bû كومكرنا فان خلقي كوش الجندية العراقي هاتين وآكنجين الدفرين ما وبريكا جناب باريزغار دهوكي اف كشاد چاره سر بيت كشا ورگرتنا پاره مليوني نوكا لجنكا بلنداوي يا الآكري قام مقام الإدارة المحلية بقضاء عقرة على استقبالنا ام دیگل دفردار آکری آخفتین گوناویوان آوریان بدت همه اوین هاریکاریا 1 میلیونی ور نگردی براستی منت زانی جمارا آوریان هندزوره لآکری دیکار کن بو نویسینا ناوین وان آورین اف هاریکاریا ور نگردی مقام اللي يضم اسماء ذوي العوائل تنها کسی که جوان هاریکاریان دراوین 1 میلیون دیناری ول نگردیه لو ما دخواست حکومت عراق فدرال دکن کو هر چیزی تر اوی هاریکاریه لسروان پارو بکن سلام مشیر وار تیوی آکری حکومeta Herêma Kurdistanê ragihandiye ku 2955 kompaniyên biyanî li herêmê tomar kirîne û ragihandiye jî ku çi ji wan kompaniyan bi fermî navê xwe di tomara fermangehên herêmê de jê nebiriye.
مالپەرێ فەرمیە حکوومەتە هەرێما کوردستانê بەڵاv kiriye ku 2955 kompaniyên biyanî li Herêma Kurdistanê de tomar kirîne ku 1329 ji wan kompaniyan Tirkî ne û 335 İranî û 157 kompanî jî ji Lubnanê û 155 kompanî ji Îmaratê û 125 ji Brîtanya û 117 Emerîkî û 81 jî de Almanî ne. Diyar jî kiriye ku piştî derkeftina metirsiya hêzên rêkxerawa tîrosiya Daeş lê sinûrê herêmê û gelek ji wan kompaniyan çalakiyên xwe ragirtîne û kêm kirîne lê niha mijûlî destpêkirina livînên xwe yên asayîne. Jêderekî Emnahiya Iraqê ragihand lê devera sexlaweya lê embarê firokeyên Iraqê li şûna ku av û xwarinê bû supayê Iraqê bihêvêjin bû çekdarên Daeş dihêvêjine xwar. Hakim Elzamelî endamê lijneya asayîş û bergiriyê lê Perlemanê Iraqê aşkera kiriye firokevan barên hevkariyan bû supayê Iraqê birbûne sexlaweye ku deke dor pêş kirîne û pêdivî bi hevkariyan heye lê li şûna wan bihêvêjin bû Daeşê dihêvêjin. Zamelî gojî ev ji sedemê neşehrezayiya firokevan û lawaziya sîstemê asmanî diwarê dûvçûnan da vedgerîtin. Bazirganiya bazarê Hong Kong ku êk ji qerebalixtirîn bazarên cîhanê ye ji ber xwenîşandanên mezin têk çûye û çendîn firojgeh jî têde hatîne daxistin. Hong Kong bi navenda bazirganiya Asya dihê tenyasîn lê bi mawê çendîn rojane bi dehan hezar xelkê vî bajêrî dijî hikûmeta Çînê xwenîşandan dikin û dibêjin demokrasî bi wan girîngtir ji bazirganiyê. Di çend mehên borî de firotin li Hong Kongê hatiye xar mifayên bazirganî jî bazarê zêrî ji zivîngiriyê jî 17 sedê hatiye xar û tirsaweyekê heye bi berdewambûna xwenîşandana çendîn bankên tayên xwe bû dervê wî bajêrî veguhêzin. Dê dema borî da navçeyên aborî jê war hatin pêşkêşkirin hevkarên berdewam et gel vedev xatirava.